معذور افراد کا احتجاج، روزگار اور معاشی مسائل کے حل کا مطالبہ۔ پسنی کے معذور افراد نے اپنے حقوق کے لیے ایک احتجاجی ریلی نکالی۔ یہ ریلی گورنمنٹ ہائر سیکنڈری اسکول پسنی کے سامنے سے شروع ہوئی اور اسسٹنٹ کمشنر پسنی کے دفتر کے سامنے اختتام پذیر ہوئی۔ ریلی میں خواتین اور بچوں کی بڑی تعداد شامل تھی۔ ریلی میں بچوں نے پلے کارڈز اٹھا رکھے تھے، جن پر مختلف نعرے درج تھے، جن میں معذوروں کی حق تلفی نامنظور، نامنظور، شکیل غریب کی سربراہی نامنظور، معذور ATM کارڈ کی بحالی کے نعرے درج تھے۔ معذور افراد نے اپنے روزگار اور معاشی مسائل کے حل کا مطالبہ کیا۔ ریلی کے اختتام پر معذور افراد نے اسسٹنٹ کمشنر پسنی مہم خان گچکی سے ملاقات کی۔ ملاقات میں معذور افراد نے اپنے مسائل سے آگاہ کیا۔ اسسٹنٹ کمشنر نے معذور افراد کے مسائل کو حل کرنے کی یقین دہانی کرائی اور ان سے ان کے نام اور تفصیلات طلب کی۔ انہوں نے معذور افراد کو مستقل روزگار فراہم کرنے اور ان کے معاشی مسائل کو حل کرنے کا وعدہ کیا۔ معذور افراد نے اسسٹنٹ کمشنر کے وعدوں پر اطمینان کا اظہار کیا اور امید ظاہر کی ہے کہ ان کے مسائل جلد حل ہو جائیں گے۔ آخر میں ایک معذور نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ مرچی ما اتکگیں یک ریلی کشتا اور ریلی ما وتی لوگا چہ بنداز کتا اتکگیں تاکہ اے سی دفترا، اے سی لوگا، لوگا چہ بعد ما دفترا اتکگیں اور اے سی صاحب اتکا، اے سی صاحب سجے مئے اسے آرچ ملا، جیسے کہ ما نوکری واسطہ گوشتا کہ مئے نوکریانی حساب و کتابا جست بکا اور اے نوکری ہمیں بحال بکا، مئے مردم روگا ہیں، مئے نوکریانی سرا کہ اشانا پدا مئے نوکری نہ رسگا ہیں، اے نوکری کئے برگا ہیں۔ اور اے سی صاحب گوشی، اشی ما تحقیقات کناں، بالکل منی ذمہ داری ہے اور بقایا انچیں نوکری واسطہ ما مردمانی نام داتگاں، آیانی نام زرتگاں تے اور لسٹ لکھتے اور بقایا انچیں 20 مردم منی اسے روزگار واسطہ چے کاروبار کناں، آیانی ناما بلکھ، آ مردمانا جست بکاں، مردمان چے پدا ما لوٹتا وتی مردمانا کہ کئی کئی نام دیگیاں اور منی مردم بھی مشورہ کناں، منا گوشاں پلانا پلانا مردم ناما بدے، ما ہما مردمانی ناما دے، آیانی واسطہ بھی اے سی صاحب ہستیں پیسہ دنتے کہ آ کاروبار روزگار بکناں۔ اور مستریں گپ ہمیشی کہ اے سی صاحب گوشگا ہے، ما اے سی صاحب ءَ گوشتا شکیل اسے کارڈا ریجیکٹ کنے اور ایک ملازم نوکری کنگا ہے، آئی کارڈ ویسی بھی گورنمنٹ ریجیکٹ بکا آئی کارڈا، لیکن آ مئے پنڈا زیری اور اے سی صاحب ءَ گوشتا من تئی کارڈا بنائنا کہ تو اسے دیما بیا، اے سی صاحب گوشی من ترا دیما کر تئی کارڈا من بھی بنائنا اور تو وت پدا تئی وتی معذورانی ذمہ دار بھی تئی ذمہ داری کارڈا من بنائنا کوئٹہ چہ کارا۔ ما ہمکا حد تک مطمئن کہ اسے پیشترین سالانی توکا مئے ملک توکا اے وڑے افسر نیتکا جو کہ اے سی صاحب ہیں یا تحصیلدار صاحب بہ بی یا ڈی سی گوادر توکا ڈی سی صاحب بہ بی، حمود الرحمان صاحب بہ بی، انی شریں افسر آتکگاں، اے شریں افسرانی وجہ چہ آواز ما وتی چست کنگا ہیں کہ مئے آواز اسے گوشدارگ بیگا ہیں اور اے سی صاحب یک شریں مردمے اور اے مئے گپا بالکل زیرگا ہیں اور اسے مارا گوشی شمئے ہر چا تکلیفی بیگا ہیں، ما تئی حقا بالکل دیاں، تئی حقے جستا بھی دیما کناں اور کوٹیاں بھی جست کناں اور سجے کوٹیاں توکا شما ہر جگہ وتی کولیکی نوکری واسطہ اپلائی کنے، شما لگ گئے انشاءاللہ۔